مان بنسي ڌاميجا دليء مان ڳالهائي رهيو آهيان. منهنجي من ۾ گهڻن ڏينهن کان هڪڙو ويچار هلندو اچي ٿو ته من ۾ آيو ته اڄ مان پنهنجي من جي ڳالهه توهان سڀني سان ڪيان. اسان گهڻن ئي واٽس ايپ گروپس مان جڙيل آهيون گهڻو ئي سوشل ميڊيا تي ايڪٽو آهيون ۽ جتي به اسان پنهنجا ويچار رکون ٿا يا ته انگريزيء ۾ رکون ٿا يا هنديء ۾ يا جي ٽائيپ ڪيون ٿا ته موسٽلي اسان انگريزيء ۾ ٽائيپ ڪيون ٿا هنديء ۾ ٽائيپ ڪيون ٿا ۽ ڪڏهن ڪڏهن سنڌيء ۾ به ٽائيپ ڪيون ٿا ته اسان سڀني جو مقصد جيترا به اسان جا گروپس آهن سنڌين جا گروپس آهن سنڌي وڌائڻ جي لاءِ آهن سنڌي ٻوليء کي قائم رکڻ جي آهن لاءِ آهن پر مون کي هڪڙو من ۾ ايندو آهي جي اسان کي پنهنجي سنڌي ٻوليء کي قائم رکڻو آهي ته ان ٻوليء ۾ ڳالهائڻ تمام ضروري آهي ۽ پنهنجا ويچار اسان پنهنجي مدر ٽنگ ۾ رکنداسين ته وڌيڪ سٺي طريقي سان رکي سگهون ٿا ٿي سگهي ٿو شروع ۾ ڳالهائڻ ۾ تڪليف ٿئي پر آهستي آهستي جيڪڏهن اسان پنهنجي سنڌي ٻولي پنهنجي ڳالهائڻ ۾ واپرائينداسين ته اها مهارت به حاصل ڪري سگهنداسين ۽ پنهنجي ويچارن کي سٺي نموني سان ٻين جي سامهون رکي سگهنداسين ۽ مون کي جيڪو لڳندو آهي ته جي اسان پنهنجي ٻوليء کي قائم رکڻ چاهيون ٿا ته ڳالهائڻ تمام ضروري آهي جيئن مون پهرين چيو آهي تنهن جي ڪري جيڪڏهن اسان سوشل ميڊيا تي جيڪي به ميسيج موڪليون ٿا جي پنهنجي موبائل ۾ ويڊيوگراف ڪري موڪليون يا موبائل ۾ رڪارڊ ڪري موڪليون ته ان ۾ وقت به تمام گهٽ ٿو لڳي ۽ ايزلي اسان پاڻ پاڻ کي ايڪسپريس ڪري سگهون ٿا ان مان ٻه فائدا آهن هڪ ته اسان پنهنجو وقت بچايون ٿا ٻيو جڏهن ويڊيوگراف موڪليون ٿا ته اسان جي پاڻ ۾ سڃاڻپ وڌي ٿي هڪ ٻئي جا چهرا ڏسي سگهون ٿا ته پنهنجي پنهنجائي وڌي ٿي تنهن جي ڪري منهنجو سڀني کي عرض آهي هٿ جوڙي مان وينتي ٿو ڪيان جيڪڏهن توهان کي منهنجي ڳالهه ٺيڪ لڳندي هجي ته انهيء تي عمل ڪرڻ جي ڪوشش ڪيو ۽ پنهنجي ويچارن کي ڪٿي به رکو ته ڳالهائي رکو، سنڌي ٻوليء ۾ رکو تاڪه اسان جي سنڌي ٻولي قائم رکي. اسان کي آزاد ٿئي ستر سال ٿي ويا، ورهاڱي کي وقت ٿي ويو، ورهاڱي مان اچي ڪري اسان ڏاڍيون گهڻيئي تڪليفون ڏٺيون آهن ۽ اسان جي وڏن محنت ڪري ۽ پاڻ کي اسٽيبلش ڪيو آهي. ته هينئر اسان کي روزي روٽيء جو سوال ناهي. پهريون ته وقت اهڙو هيو ته اسان کي پنهنجي زندگي تي پير کپائڻا هيا هن پرديس ۾ چاهي پنهنجو ديش آهي پر پنهنجو پنهنجو ملڪ ته ڇڏي آياسين نه پنهنجي وراثت اتي ڇڏي آياسين هتي اچي اسان کي پير پير کوپائڻا هيا اهو اسان ڪم پورو ڪري چڪا آهيون هينئر اسان کي روزي روٽيء جو سوال ناهي موسٽلي اسان جا سنڌي ڀائر ڀينر تمام سٺي ان اڪاناميڪلي ڪنڊيشن ۾ آهن ته اسان کي هاڻي اهو ڪرڻ کپي ته اسان پنهنجي ٻوليء کي پنهنجي مطلب پنهنجي ان کي قائم رکون پنهنجي حيثيت کي قائم رکون پنهنجي پهچان اسان قائم رکون پهچان قائم تڏهن ئي رکنداسين رکي سگهنداسين جڏهن اسان سنڌي ٻوليء ۾ ڳالهائينداسين ته سنڌي ٻوليء ۾ ميسيجز رڪارڊ ڪري يا ويڊيوگراف ڪري جيئن به سهوليت هجي جهڙي جهڙي پوزيشن هجي ان ۾ ڪري اسان پنهنجي سوشل ميڊيا ۾ جيڪي سنڌين جا گروپس آهن فيس بڪ تي آهن يا واٽس ايپ گروپس آهن ان ۾ اگر جيڪڏهن وجهنداسين ته اسانجي سنڌي ٻولي ضرور قائم رکندي ۽ منهنجو عرض آهي جيڪڏهن توهان کي منهنجي ڳالهه ٺيڪ لڳي ته ان کي امپليمينٽ ڪيو ۽ اسان پنهنجي ٻوليء کي قائم رکون thank you so much ڌنيواد thank you thank you.